موٽي، صبح صبح ياد ڪيو ٿي؟ ها، رات جو سپني ۾ ڀوت آيا نه ته مان چيو صبح چڙيل سان به ڳالهايان ٿورو. چماٽ کائيندينء. ڌوڪا کاوان ٿي اهي ڪافي ناهن ڇا جو هاڻي چماٽ به کاوان. چيو مين پيار اس سي ڪرو جو تم سي ڪري تم جيسي هو ويسي ڪري. بس بس ها پنهنجو گيان نه ڏي هاڻي. اري موٽي تون هيڏو نه رو تون جو سنهي ٿي ويندينء ته ڪلاس ۾ گدو سمجهي ڪنهن جي مٿان سمهندم. ڪميني آهين تون. تو منهنجو ڪم ڪئي توکي چيو هو ڪوئي ٽريول ايجنٽ ڳولي ڏي سستو. اري پئسا جمع نه ٿيا ٿي اڃا تائين. من وڃڻو مهابليشور آ پئسا لوناولا جا به نه ٿيا آهن. ها ته ڪم ڪر پايل ٽريولز واري کي فون ڪريس هڪ دفعو. هو آفر ۾ ڏيندو؟ آفر مطلب سستي ۾ ڏيندي پر مٿو جام کائيندا ٿي. ها مون کي هلي. خون جام پيئندو ٿي. ها ها مون کي هلي. فلرٽنگ به ڪندو ٿي. ڪري نه ڀائي هونئن ئي سال کان ڪنهن فلرٽنگ نه ڪئي آ مون سان. ڪميني آهين تون. تو تي وئي آهيان نه. نائن سيون. پايل ٽريولز ۾ فون ڪرڻ لاء جام جام ڌنيواد اسان توهان جا آڀاري آهيون کائيندا اسان ماڙي آهيون گهراڙي کي ڏيندا ساڙي آهيون جنتا جي اسان ئي ته سواري آهيون. مون کي گهمڻ وڃڻو آ. اڇا گهمڻ هلڻو اٿو توهان کي مون سان چئبو آ نه پوء چري ڳالهه ته ڪبي آ نه ٻڌايو ڪنهن ۾ هلندؤ توهان مون سان گهمڻ. گاڏي، بيل گاڏي، ريل گاڏي، گهوڙا گاڏي، two wheeler, four wheeler, Activa, Access, Shine, Passion, Burgman, Swift, Innova, B M W, Ferrari, مائي سواري، پيء جي بيماري، رٿ، سورڳ رٿ. هلو هلو توهان ٿورو ٽريول ايجنٽ وانگر بيهيو ڪندا. نه هي ته مان دلي ۽ ناشتن جا نالا پيو کڻان. مون کي گهمڻ وڃڻو آ مهابليشور سترهين تاريخ. ڇا ڳالهه ٿا ڪيو مون کي به مهابليشور گهمڻ وڃڻو آ. منهنجي نه سالن کان تمنا آهي ڪي مان مهابليشور جي ندين تي ويهي ڪري نه باندرن سان گڏ چيريون کاوان. ليڪن سترهين تاريخ نه ارڙهين تاريخ ٿا هلون. ڇاهي سترهين تاريخ منهنجي ممي پپا جي اينيورسري آ ته ائين سٺو نٿو لڳي نه سمجهو ٿا نه. مون کي مهابليشور وڃڻو آ اڪيلي گهمڻ. اڪيلي؟ نه بابا، نياڻيء کي اسان اڪيلو ڇڏينداسين، هو به مهابليشور؟ زمانو ڏسو ٿا ڪيڏو خراب ٿي ويو آ. تون نه ڪشوري لال ٺهڻ جي ڪوشش نه ڪر. ڪشوري لال؟ منهنجو پپا، تون منهنجو پاپا ٺهڻ جي ڪوشش نه ڪر. ڇا؟ Don't underestimate the power of the Sindhi girl. Sindhi ڇوڪري چاهي نه ته پورو ديش هلائي سگهندي آ. واه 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 منٽ بيهو منٽ بيهو Payal tours and travels military جو ٽينڪ کپيو ملي ويندو گول ميدان تي نه بيهارجو يار ميونسپالٽي وارن جو پنگو ٿيندو آ وري لفڙا اسان پاليون يا اڙي پائل ٽورس اينڊ ٽريولز وارا آهيون اسان يمراج ٻڌايو ڇا تي وٺڻ اچيو گاڏي ريل گاڏي گهوڙا گاڏي بليٽ ايونجر اڇا جلدي ڪونه اٿو هلي ٺيڪ آ ٽينڪ موڪليون ٿا ڪائي ڳالهه نه رکو فون ها ٻڌايو مونکي مهابليشور وڃڻو آ اڙي تان ٽينشن ئي نه کڻو اسان وڏن وڏن جي بڪنگس کنيون آهن تان جي بڪنگ ڇا آهي. مون کي ته لڳي نٿو توهان کان ڪوئي بڪنگ به ڪرائيندو هوندو. اڙي مودي انڪل هاڻي ديواليء تي فوجين سان ملڻ ويا هيا هيليڪاپٽر ڪنهن بڪ ڪرايو هيو. ڪنهن؟ اسان. منٽ بيهو منٽ بيهو اڙي مودي انڪل ڇا حال آ تان جي ڳالهه پئي هلي هاڻي بس تان جي راڄ ۾ مست مست. اڇا هيليڪاپٽر کپيو؟ ها ٿي ويندو نه. ڪاڏي ٿا وڃو اڙي؟ اڇا ٽمپ سان ملڻ ٿا وڃو؟ ها عرضي آ نه اهو ئي اسان کي به دک دک جام آ. برابر آ برابر آ نه وڃڻ کپي ضروري آ ضروري آ. ها ٺيڪ آ نه هلي ڪيونس ٿا نه بڪ. ها سيٽر کڻي وڃجو ها ٻه ٽي جام ٿڌ اٿو هوڏي. ها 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 ٺيڪ آ ٺيڪ آ ٿي ويندو نه مان سيڪريٽري کي ڪيانس ٿو نه فون ڊيٽيلز ڏيانس ٿو نه پوء. ها ها ٺيڪ آ ٺيڪ آ اوڪي. ڏٺو تان ياد ڪيو هاڻي فون اچي ويو. ويرات انوشڪا هني مون تي ويا هيا هني مون پيڪيج ڪنهن بڪ ڪرايو؟ ڪنهن؟ اسان. نيتو امباني ويڪيشن تان ٿي آئي وٿ فيملي هاليڊي پيڪيج ڪنهن بڪ ڪرايو؟ ڪنهن؟ اسان. اري لاسٽ ٽائيم نه مون سان هڪ ڪراني وارو فلرٽنگ پيو ڪري خبر نه اٿو توهان کي هن کي گهر مون جيل ڪيئن پهچايو. توهان يار ڳالهيون دل تي جام ٿا کڻو. وڻندا آهن مون کي پڪوڙا سنا. وڻندا آهن مون کي پڪوڙا سنا. تون جام مٿو ٿو کائين. مان ٻئي ٽريول ايجنٽ وٽ ٿي وڃان. ڏسو دنيا تان گهمندؤ نه معنيٰ ٽائيم تان جو ويسٽ آ. پايل ٽريولز مان بڪنگ ڪرائيندؤ نه معنيٰ جرني تان جي بيسٽ آ. تان ڪيو نه بڪنگ. ٻڌايو ڪهڙي گاڏيء ۾ هلندؤ اي سي نان اي سي چانهه داڻو فلٽر. ته ڪيئن به ڏيو مون کي سٺي آفر ۾ کپي مارڪيٽ سان ريزنيبل ريٽ ۾. اڙي تان جي لاء اسان سڏا آفر ۾ آهيون سڄي زندگي آفر ۾ آ سائين تان جي لاء. تان نه کپو مون کي مون کي مهابليشور جي بڪنگ کپي سنگل. ريڊي ٽو منگل ا ا ا. توهان پنهنجي سڀنين ڪسٽمرز سان ائين ڳالهائيندا آهيو. غلط هم ايڪ بار جيتي هين ايڪ بار مرتي هين. پيار ڀي ايڪ ئي بار هوتا هي. اري يار. اري اسان ٽريول ايجنٽ آهيون اسان جي ڪائي ڊيوٽي ڪائي ريسپانسبلٽي هوندي آ اسان پنهنجي هاٽ ڪسٽمرس کي ائين نه ڇڏي سگهندا آهيون. ڇا؟ نه نه منهنجو مطلب آ ڪي هاٽ ويدر ۾. توهان مون کي ڪوئي آفر ڏيو ٿا يا نٿا ڏيو؟ ڏسو آفر آهي انهي ڪائي ڳالهه ناهي ليڪن مون کي گڏ هلڻو ئي پوندو. اري يار توهان مون کي اڪيلو ڇڏي ڏيو پليز. ڏسو هڪ ماڻهو تي آفر ناهي نه ٻن تي ئي آفر آ سمجهو نه. ڏسو مان پريشان نه ڪندومانو سچي ۾ مان پنهنجي گهراڻن کي ئي پريشان نه ڪندو آهيان توهان کي ڪٿان ڪندم. گهڻا لڳندا؟ توهان توهان 15 سو ڏجو. پندرهين سئي ۾ سڀ؟ سڀ سڀ توهان کي سڀ. بالاجي درشن به ڪرائيندا توهان کي بس. هلو. هلون. هلو. هلون. ها ڀائي هلو نه. اڙي هلندا هلو هلندا هلو هلندا هلو هلندا هلو. هاڻي اهو ڇا آهي؟ اهو ڏسو بڪنگ ڪرائڻ کان پوء نه اهو چوڻ ضروري آهي ڇاهي شڀ مڃيو ويندو آهي. مان نه ڪندم اها چريائپ. ڏسو چوندؤ نه ته جرني توهان جي بيسٽ ويندؤ گيرنٽيء سان نه چوندؤ ته باقي پوء رسڪ اٿو. ڇڏندؤ ته نه توهان. صفا نه. ڇا چوڻو آ؟ هلندا هلو هلندا هلو هلندا هلو هلندا هلو. هلندا هلو هلندا هلو هلندا هلو هلندا هلو. اڙي هلندا هلو. يس! ڇوڪرا ڪيڏا بيوقوف هوندا آهن. ڇوڪريون ڪيڏيون سمارٽ هونديون آهن. پنجين ستين هزارين جو ڪم پندرهين سئين ۾ ئي ٿي ويو. واهه ڀئي واهه. هلو پائل ٽريولز. يس. ڀائو مونکي مهابليشور وڃڻو آ پنهنجي گرل فرينڊ سان گڏ ته ٻن ڄڻن جي بڪنگ ڪيو نه. انسان آ شيطان آ گهڻا فون ڪيا ٿي. ڪم هيو نه يار. منهنجي ماء کي ٽينشن ٿي ويو آ سڄي گهر ۾ چڪر ٿي هڻي. ٻڌ يار تون هاڻي تنهنجي فرينڊ آ نه انجلي. ها ان چريء کي اڪيلي مهابليشور وڃڻو آ. مون کي چئي پئي ڪوئي سستو ٽريول ايجنٽ وارو ٻڌاء. سچي ۾؟ توکي ڇا ڪرڻو آ؟ مون کي اها کپي. کپي معنيٰ؟ مارڪيٽ ۾ پنير ٿو وٺڻ وڃين ها؟ اڙي مطلب مون کي ان سان پيار ٿي ويو آ. هڪڙي جنم ۾ گهڻا پيار ڪندين اڃا؟ بس اهو آخري آ. ۽ تون چئين ٿو مان تنهنجي سيٽنگ ڪرايان؟ سوچجانء به نه. سيٽنگ مان پاڻ ئي ڪندم ٺيڪ آ. تون خالي منهنجو ننڍو ڪم ڪر. مون کي ڇا ملندو؟ ڇا کپئي توکي؟ پيزا. هل ڊن. ڊبل چيز پيزا. ڊن ڊن. گڏ فرينچ فرائيز ۽ ڪوڪ به. اڙي ڊن ڊن آ ڊن. ڇا ڪرڻو آ؟ ڏس ان کي مهابليشور وڃڻو آ ته تون ان کي منهنجو نمبر ڏيس. چيس مان پايل ٽريولز وارو آهيان ان کي بڪنگ آفر ۾ ڏيندومانس. اڙي پر تون آفر ۾ ڏينديس ڪيئن؟ اڙي اسان هتي آهي نه پايل ٽريولز ان هتي آلريڊي آفر چالو آ اڍائي هزارين ۾ مهابليشور مان اهو ئي آفر ان کي پندرهين سئين ۾ ڏيندومانس. اڇا باقي هزار ڪٿان ايندئي؟ مان ڪڍندم نه. بکاري اسان سان ناشتن جا پيسا ڪڍڻ ۾ بخار ايندو ٿي. اڙي هلي يار تون هاڻي. منهنجي ٽريٽ ياد رکجين. ڏسو مان ته مهابليشور وڃان ٿو مان چوانو ٿو آفر سستو اٿو توهان به وٺي ڇڏيو اڍائي هزارين ۾ مهابليشور انڪلوڊيڊ سڀ. ته فٽافٽ فون کڻو ۽ لڳايو پايل ٽريولز ۾ ۽ چئو هلندا هلو هلندا هلو هلندا هلو هلندا هلو.